دونك الاس اي يتبع الاي والدي اي يتبع الجي داكو. دونك هنا لينيسياليزاسيون تاع سي اكس توافقها ماذا لينيسياليزاسيون تاع الاس اي ولينيسياليزاسيون تاع الاx توافقها ماذا لينيسياليزاسيون تاع الدي اي. دونك هذه تتحط هنا ما تتحطش لبرا. دونك هاي لا بوكل نتاع الاx ونتاع تي دو جي تبدا من هنا. دونك هاي لينيسياليزاسيون دو سو فير ici. OK. Donc la correction c'est que le DI هذاك يتحط à l'intérieur. عندي هنا une comparaison بين mémoire mémoire وعندي exchange opération aussi entre mémoire et mémoire. هادو لازم نيفيتيوهم. Donc كيفاش نيفيتيوهم؟ كالعادة on doit mettre l'un des deux نيفيتيوهم منا مش منا on va mettre واحد فيهم في un registre اللي ماهوش utilisé. Donc ici خدمنا بال AX وخدمنا بال CX والDI والSI. Donc il nous reste le BX. D'accord. Oui, oui. خلاص. Donc on va prendre par exemple le BX. Donc le BX, on va mettre dedans le contenu de mémoire d'emplacement. Ici, on va le remplacer par BX. Zaido? On va mettre BX, pardon. Hein? On a la permutation BX. BX. Ok, Kimmel. Parce que je termine, qu'est-ce qu'on doit faire? Je vais le faire par l'autre. Parce que la permutation, c'est ça. Voilà. C'est vrai. Comme ça. Hagda. Hagda, c'est tout est bon. OK. انا راح بالي لهنا سير ما تشري لي. اي سي با غاف. هاك ديتها كوميم. علاش؟ لا. وي. وي. ما فهمتش كيفاش الاس اي حطيتيها بي اكس ما فهمتش. حوايج عندك زوج حوايج تحوسي تبدليهم. يا اخي متفكره la règle les deux lignes, mais on ne doit pas faire des opérations entre mémoire et mémoire. Yak, moi je sais. D'accord. Donc il y a un échange, une permutation entre le contenu de la mémoire qui est dans l'adresse de SI ou l'adresse de DI. Donc les deux lignes. D'accord. دونك حطينا في بلاصه تاع البي اكس دركا واش عندي هنا واش تبدل لي القيمه تاع الدي اي البي اكس هي اللي عطت لي ممثله تاع الاس اي هي اللي تريبريزونتي لي الاس اي دكاك دونك كي درت لي شونج ما بين الدي اي والبي اكس دونك لا في البي اكس راح اصبحت فيها لا فالور تاع الدي اي ولا فالور تاع الاس اي راح اصبحت في الدي اي دونك لازمني انا نجيب لو ريزولتا تاع الدي اي اللي راهو في البي اكس جو دوا لو ميتر في الاس اي ها سي كلير مانون ايه خلاص اوكي داكور اون بو باسي ميتنون سي اكس ايغال 1 ايه حطيتيها ا وي سي فري سي فري Déroule le programme maintenant. Ok. X. Sec.
دونك فيريفي لي بروغرام لي راني ندير فيهم ونديرو فيهم مع بعض باسكو il se peut qu'on nous fasse des futiles des problèmes. D'accord. On doit les rectifier. Donc, là, tu me fais l'histoire de N-1. Donc, on peut mettre ici quoi? N. D'accord. On va mettre le jump ou une règle. Le jump, note. Donc, on a inférieur ou égal, tout. Inférieur strictement, yani, below. C'est tout. Donc, on a donc, on a des roues fin. Des roues fin, P. On a CX. Ok. Le chemin des rouges. Mm-hmm. Ok, donc on a un déro par la suite. Un déro, allez. Rani. Allez, bdit en khalat. Thomas, comme je me recusine, maïa. حبسوا هنا نكملوا نوتر فوا ولا لا رسايا انا واحد من الناس سبت ومن بعد هنا درنا صوتينا بعد راني هنا دونك شوفوا هنا طه هذه هي اللي تفلسفت فيها اخر مره داكو دونك شوفوا واش ندير دونك ندير موف الاس موف واش نحطوا الموف دي اي داكو الأولى هذيك نحول فيها الساعة الأسي مع الأد ومن بعد باش نديرو الأد بعدين أن فيرجول أد صح أستاذ اختلاف ماشي صح مش كلي على بالك صح مش كلي يعني لو درنا انا لي انستريكسيون هكذا وسيده صحه غير في بلاست موف درت اد فوق يعني سي باغراف صار بالك استاذه هذه ولهتني الحاجه ما كنتش متوله لها ياسر اللي ولهتني بالموف راهي دير كوبي ما ديرش كوبي هذه وانت هذه سي بون درك ماشي نغلط فيها بربي ان شاء الله اها اوكي شوفوا لنا هنا الموف ا اكس ايغال سي اكس بلس 1 Donc, je vais dire le compas. Initialiser, je dois initialiser. Le move, le AX, virgule ou chez. Je vais mettre CX comme d'habitude. Qui m'a l'autre? Qui m'a aussi donné un gabel? Je vais dire le ink. Le ink, tu as aussi, tu as AX. AX. Donc, initialiser le AX, le CX plus 1. On va de comparer le AX avec le N. Donc, on a fait jump là, rahi, not. Donc, on a fait aqal ou yusawi. Donc, not ou equal. D'accord? On va aller l'info. CX, donc AX, d'accord? Donc, AX اوكي نخدمو الخدمة نتاع رانا هنايا